un stade coloré et une ambiance de fête que la formation chère au feu Dr Hassani Abdelkader a obtenu son ticket pour la Ligue 1 après 19 ans de disette dans un match à sens unique. La pensée de Dr Hassani, elle est dans toutes les têtes des supporters belabésiens et des dirigeants belabésiens. Toujours il pense au Dr Hassani parce qu'il a bâti une grande équipe, il a bâti un grand club. Allah yirhamou Allah yawsa ali wa nahdou lahad l'accession. Les poulains de Ben Yelles ont battu les Annabis sur le score de 3-0. Il faut dire aussi que le mérite revient aux joueurs, entraîneurs, dirigeants, supporters et aux autorités locales et à leur tête, M. le Wali Fahim Yahya. فرحان بزاف لاكسيزون ونشكر كاع لي سيبورتير تاع بلعباس والطاقم الفني تاعنا والفينال وكاع لي جوار تاني وصافي بليزير بلعباس حتى تاع فانتو هي في الدزام ديفيزيون دركا غادي نقول حاجه باي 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 رسول الله. الحمد لله كيما يقول لك جينا لهنايا والشعب قال لك صافي فانتو حتى انا ما على باليش بلي بلعباس عندها فانتو وما طلعتش. الحمد لله هذا العام كان عندنا كانت عندنا لا شونس باش قدرنا نفرحوا مالغريتو عندنا اون ايكيب جون قدرنا باش كيما يقول لك نوفيو العهد تاع لي سيبورتور ولوبجيكتيف تاعهم ونتمناو يعني الخير لهذه البلاد باسكو هذه المدينه تاع كره وعندها دي طالون اللي فاتهم الله يرحمهم واللي راهم باقيين ان كوميتي ديريكتور سوليد جو لو دي جو لو ريبيت سوليد سي با كوميتي يعني تاع نافيغون تاع لي غارغوتي وهذاك وشي حاجه سي ان كوميتي سوليد دو بون فاكتور باش ان شاء الله كما قال الفريق يرتصب راسو في البطوله تاع القسم الوطني الاول. Ce soir, la capitale de la Mekera dansera et chantera sur le fameux tube du légendaire groupe Raina Rai, Yazina Dirilate. نجمات النجوم إيراني لا مغروم يا سيدي.